حضرات دے سامݨے ذاکر اہل بیت سیدزادہ قسور عباس شاہ صاحب ملائکی، انہاں دے بعد حاجی اقبال حسین خان کندانی، انہاں دے بعد ذاکر اہل بیت خادم حسین کھوسہ، انہاں دے بعد ذاکر اہل بیت ذیشان کندانی صاحب، انہاں دے بعد ذاکر اہل بیت جہانگیر ربانی، انہاں دے بعد ذاکر اہل بیت فخر عباس بلوچ، انہاں دے بعد شرافت حسین راکٹ او خطاب فرمیسن۔ بآواز بلند تر صلوات۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم۔ صراط الذین انعمت علیہم۔ صلی علی محمد و آل محمد۔ صلوات پڑھو بآواز بلند۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ ماشاءاللہ، سب مل کے نعرہ حیدری۔ حسینیت، حسینیت۔ اہل بیت دے دشمن تے لعنت۔ صلوات پڑھو بآواز بلند۔ گزارش ہے بابا، وطن ہے گھر ہے، حاضری لواوݨی ہے، سفر لمبا کرݨا ہے۔ انتہائی مختصر ٹائم which, سوہݨے ٹائم which, تھوڑے ٹائم which مومنین دی دعا دی خاطر بابا، ایویں سوہݨا کر کے ذکر سݨاواں جیویں ذکر دے وارث سوہݨے ہن۔ سارے مومنین، تساں میرے حق کی دعا فرمیسو، میں سید انشاءاللہ تہاݙے حق کی دعا کریساں۔ انشاءاللہ۔ سب توں پہلے دعا ہے، مالک تہاݙا ساݙا اس مقدس مقام تے ٹریا قبول فرماوے۔ مالک بانیان دا پرخلوص اہتمام 12واں بادشاہ اپݨی بارگاہ وچ قبول فرماوے۔ ذکر پاک دا ثواب بانیان دے جتنے مرحومین ہن، مالک انہاں دے نامہ اعمال وچ درج فرماوے۔ مالک تمام حاضرین دے گناہ معاف فرماوے۔ جتنے مومنین حاضر ہن یا غیر حاضر، ذکر دے صدقے اللہ پاک اسے سال امام حسین علیہ السلام دی زواری نصیب فرماوے۔ مالک اس بارگاہ کوں شہنشاہ دی آمد تک قائم و دائم رکھے۔ مالک ساݙے 12ویں آقا دا جلد ظہور فرماوے۔ صلوات پڑھو، میں ذکر شبیر شروع کراں۔ بابا، ڈھیر سارے ذاکر مصائب پڑھ ڳئے، تو میرا دل چاہندا ہے ہک سوہݨا جیہاں قصیدہ تہاکوں سݨا ݙیواں بابا۔ اس توں بعد بالکل مختصر جیہاں ذکر مصائب، تساں میرے حق کی دعا، میں تہاݙے حق کی دعا۔ وطن آلیو، میں قصیدہ سݨاواں اس شہنشاہ دا، جئیں جنگل کوں معلیٰ بݨایا ہے، جیندے صدقے اللہ ہک مٹی کوں شفا چا بݨایا ہے۔ ساری کائنات وچ ہر شریف دی عزت دا محافظ ہے حسین ابن علی۔ بھائی ساؤنڈ والا کتھاں ہے بابا؟ ساؤنڈ والا اندر آ ونڄ بابا، مہربانی کر۔ وطن آلیو، جئیں ویلے گھر اچ داخل تھیندے ہیں، ساکوں رشتیاں دی پہچان تھیندی ہے۔ ساݙی ماں ہے، بھیݨ ہے، بیٹی ہے، احسان تاں حسین دا ہے نا بابا۔ سویرے جاڳاں تے اکھ نے ݙٹھا ہے، جہان دی ہر شے تے زین آ ڳئے۔ میں دل دی دھڑکن کوں ول سنبھالیم تاں دل دی دھڑکن کوں چین آ ڳئے۔ حیران ہو کے ہوا توں پچھم، جہان وچ اڄ نکھار کیوں ہے؟ او ہس کے ٻولی، مبارک ہووی، جہان تے مولا حسین آ ڳئے۔ یا اللہ۔ اے مولا حسین، مولا حسین، مولا حسین، حسین، مولا حسین، مولا حسین، مولا حسین، مولا حسین، حسین، مولا حسین، حسین، مولا حسین، حسین، مولا حسین، میݙا سوہݨا مولا، ساݙے دل دا چین ہے، میݙا سوہݨا مولا، ساݙے دل دا چین ہے، جیندا کوئی جڳ تے اوندا حسین مولا۔ یا علی، یا علی، یا علی، یا علی۔ شعر سݨاواں، حلالیاں موالیاں دے ہاں ٹھر جاون۔ ایسے شعر سݨاواں، ہر مومن دعا فرماوے، ہاں بھائی، مولا حسین، مولا حسین، مولا حسین، مولا حسین، حسین، مولا حسین، شبیر تیری جے محنت نہ ہوندی، شبیر تیری جے محنت نہ ہوندی، دنیا تے بالکل غیرت نہ ہوندی، مولا۔ یا علی، یا علی، یا علی، یا علی، میرے وطن آلیو، 3 شعبان سخی حسین دنیا تے آئے، ول ہویا کیا ہے؟ ہاں بھائی، میݙی سئیݨ چا کے پینگھے وچ سمایا، میݙی سئیݨ چا کے پینگھے، او بسم اللہ، میݙی سئیݨ چا کے پینگھے سمایا، میݙی سئیݨ چا کے پینگھے سمایا، جبریل آ کے جھولا جھلایا، مولا۔ آباد رہو، مالک تہاکوں وسدا رکھے۔ امام حسین دے صدقے مالک تہاکوں کہیں دا محتاج نہ کرے۔ بہت سفر لمبا کرݨا ہئی۔ تساں میرے حق کی دعا فرمیسو، میں تہاݙے حق کی۔ ہک شعر بزرگانِ قصیدے دا، اس توں بعد ہک یا دو بند، میرے حق کی دعا۔ صلوات اچی آواز نال پڑھو۔ صلوات اچی آواز نال پڑھو۔ اللہم صل علی۔ ہے مست موالی شادے جاڳو، پاک جناب امیر آ ڳئے۔ مست موالی شادے جاڳو، پاک جناب امیر آ ڳئے۔ مست موالی شادے جاڳو، پاک جناب امیر آ ڳئے۔ مست، دعا ہے نا بابا۔ جاڳو، پاک جناب امیر آ ڳئے، مست موالی شادے جاڳو، پاک جناب امیر آ ڳئے، مست موالی شادے جاڳو، مست موالی شادے جاڳو، پاک جناب امیر آ ڳئے۔ جڳ دنیا دے پیر تمامی آہدن ساݙا پیر آ ڳئے۔ جڳ دنیا دے پیر تمامی آہدن ساݙا پیر آ ڳئے۔ آباد رہو۔ ماشاءاللہ بھائی، ماشاءاللہ۔ ہک صلوات اچی آواز نال پڑھو۔ دعا ہے نا بابا۔ فرشتے آہدے، او جیندے جیندے ہوندے آݨ کریندے، اوندی مشکل وچ امداد۔ آباد رہو بھئی، دھیاں دے پردے ہونے، لکھ واری آکھاں۔ او جیندے جیندے ہوندے آݨ کریندے، اوندی مشکل وچ امداد۔ سݨے بابا۔ تے پایا ہتھ مظلوم دیاں زلفاں وچ، او زلفاں وچ، او جݙاں ظالم نال جفا دے۔ سید آہدا ہے تیݙی جرات نہیں، اڄ کنڈ میݙی تے ہوندے ہتھ عباس بھرا۔ سید آہدے اڄ میݙے غازیو، لکھ واری آکھ۔ او پایا ہتھ مظلوم دیاں زلفاں وچ، او زلفاں وچ، او جݙاں ظالم نال جفا دے۔ سید آہدا ہے تیݙی جرات نہیں، اڄ کنڈ میݙی تے ہوندے ہتھ عباس بھرا۔ ختم ہک بند ہک ویݨ۔ لکھ واری آکھ۔ او تیݙی جرات نہیں، اڄ کنڈ میݙی تے ہوندے ہتھ عباس بھرا۔ او میں صدقے تھیواں۔ او میرے وطن آلیو، سیداں جھولی چا کے دعا پیا کرے، شالا ترٹے نہ ماݨ بھراواں دے۔ او مک ویندی اے ساری آس، جے پتر نہ ہوون دنیا تے، تاں بھی وقت تھی ویندا پاس۔ او میں صدقے تھیواں۔ او جے پتر نہ ہوون، ویر ہوون، تاں بھی وقت تھی ویندا پاس۔ سݨے نیاز حسین۔ او شبیر کوں اپݨی غربت دا، او غربت دا او تھیا اوں ویلے احساس۔ او جݙاں 13ویں ضرب تے شمرے پچھیا اے، تیݙا کن ڳئے ویر، ویر عباس۔ او میں صدقے تھیواں، لکھ واری آکھ۔ او شبیر کوں اپݨی غربت دا، او غربت دا او تھیا اوں ویلے احساس۔ او جݙاں 13ویں ضرب تے شمرے پچھیا اے، ہݨ کن ڳئے ویر، ویر عباس۔ جی چاچا، میں نوکر جو ہاں۔ بسم اللہ۔ او شبیر کوں اپݨی او غربت دا تھیا اوں ویلے احساس، جݙاں 13ویں ضرب تے شمرے پچھیا اے، ہݨ کن ڳئے ویر، ویر عباس۔ او میں صدقے تھیواں، لکھ واری آکھ۔ او میرے وطن آلیو، کوئی مسافر مر ونڄے، دستور زمانہ پیا ݙسیندا، کوئی مرے بے وطن، ݙیندے لوگ کفن، کوئی مرے بے وطن، ݙیندے لوگ کفن، کوئی مرے بے وطن، ݙیندے لوگ کفن، کٹھا۔